ومن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى وتبارك في الكلام المجيد فرقان الحميد أستعيذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره وقال رسول الله صلى الله عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم اللهم ارحم حالنا وارحم عيالنا اللهم اهدنا واهد اولادنا اللهم اعز الاسلام والمسلمين اللهم استر عوراتنا وامن روعاتنا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين يسن كيچي نول آسان تسولان تني سورپ يسن كيچي Nalyasan tasvalantani tsuripat Zati garasi chayibavan Rahmatan lil alamin Zati garasi chayibavan Rahmatan lil alemin Allah Teala sin beşumar hamd sana Tarif tahmid takdis la şerik ve zati paki Hazreti Allah Celle Celaluhu Celle Şanu Pardon livri kisiyet azim şan mescid-i andar camiyesindir Yatvalanchi Jami Hanfiya Isi labzi Hanfi chuna Isari chi Hanif inshallah Gaiswar thun yaad Ahli hadis Maliki Hanbali Qadiri Ichi sirif li tarafu Yasa go Bashir Ahmad Go Muhammad Rafiq Go Gulzar Ahmad Go Wali Muhammad Hanif chi aimi manz ramud Hanif chi labzi maayni Yakro musalman Atandrai sari ahli disi go yi nao Hanfi di go yohi nao Yakro kun khoda manun Be khoda ayas pat taslim karun kainat sandar Baiset rahbar, leader, watahavuk, imam, sarbara Jinaabi hadreti rasul kareem Sallallahu ta'ala alaihi wa sallam Aim kui go biaak nao ahlul hadith یعنی قرآن مانن وول بے حدیث اس پر عمل کرن وول ایک اس وار تھون یاد رفت دن کرن یوت سید وایت نی جنت اس کے
تھائی امین کرن سوتی یوت وائت کان جنتک حقدار یوت تان معاملاتن اندر اکس اکس لمحاس امس ٹوٹ آس اتباع کرنس اندر جناب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مین محترم اس بڑ بہترین اندازس اندر نصیحت کرن نوجوانن مولس ماجز کردیو فرما برداری مگر گوڑ چھ مولس ماج حق اولادس تربیت کرنچ وقت بادشاہ چھ آسن امس ناو چھ آسن ہارون رشید سٹھا تھود عالم یہ اک دہ پن اکی ملک مز پکان اکی گام مز پکان بحیثیت وزیر اعلیٰ بحیثیت وزیر اعظم امس گو وتہ اندر اکس مسلمان سی ملاقات ہارون رشید سٹھا تھود عالم دین وزیر اعلیٰ وزیر اعظم ون تو گورنر ون تو امس دل علیہ السلام کور دمس کیا حال چھ ناو مے حض یہ ناو تیل مسلمان دمن حض الحمدللہ مس قوم کیا کرن دن بادشس تیلی ان اندر تلکو تلوئن تل ست کرن پھل کڑن مشین اندر تت کڑن تیل یہ کاربار کرن دمن جزاک اللہ اللہ تعالیٰ کرنی عقل برکت دمن سوان تمہ چانی کاربار مطابق اگر اخ تلوول تراک تراو مشین اندر تب کوتا تیل نیری دنیا سانز نیرس زکلو ڈائی کلو تر کلو واتن واتن ون دمس اگر اخ پھول تراو مشین اندر تات کوتا نیری نو تات نیری تیوتا یوت نمس پٹ کین لاری دمنس الحمدللہ رب العالمین پن کار چھ مہارت مگر کلمہ چھ آیا امس گئی زبان بان دن مینا چھن کلمہ یاد کین تو کرنا یہ پن تعارف تو کو مے پرسن ول دنس برس وقت بادشاہ ہارون رشید ایم تو افسوس کی بات بے پاسوس یہ مچ ایزی حکمران یوس ہارون رشید سٹا تھج پائی کالمی دین خدا پرس دنس چیز پگا مینس دربار سند چشی رٹن سزا بحثیت مسلمان چین چا پت ہوئی لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چشی رٹن پگا سزا یہ گھر ووت امس وس پریشانی پگہ سزا رٹن امس نیچو گری دیندار دنس ابا جان تہ کیا پریشانی دنس اے بھائی پھسو ساز ہارون رشید ست گو وتہ اندر ملاقات ایم پرسم کاربار متعلق پتہ ون کلم شیا یاد مس مے پور کلم تم دب چی پگہ رٹن سزا دنس چپی نی چوب کیا انشاء اللہ بیم ست چل سپرش دانس دار بادشاہ مے سزا رٹن دنس بازی میں پگہ ست انشاء اللہ پی نی سزا رٹن کی بہرحال صبح درائی ووت وقت کس بادشاہ نش امین نو در سزا دن خاطر امس دن ہے شان پیٹ وار پلو پتھر ام سن نیچو گو کھڑا ہارون رشید امس کیا لائق سلا اندس مولس یہ مول پنس نیچوس وون لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہارون رشید رکو پانم در اندس نیچوس وون اللہ تعالیٰ کری عقل برکت اگر میں چونس مولس لایا تو میں اس جواب دن در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ امس مول کتے تو تس گئی تروری قبر اندر نس تو ہا میں اندس مولس قبر دردی اس ہارون رشید مرن پتہ قبر پیٹ کئی یہ تی قرآن ون وبل والی دائنی احسانا تتی حکم والن ماجن یم کرن نچوین صحیح تربیت اہن حظ فزکس پرنس اعتراض بیالجی پرنس اعتراض باٹنی پرنس اعتراض مگر اگر باٹنی ولس و لکھے امامت کر دبی ہے مے زنگن وتن تھار اگر دبی سے اتہ یا تو بوزنا دبی نہ مے ونائی ورئی اگر دبی سے خدا چھ کا مان دبی ہے بیالجی ونا کہ تھائیں دماغ سے اومت کائنات اس یا وجود اس اندر بیا دماغ کا گیس مکلی ایت چیلن تو تان یہ تو تان نہیں نوجوان سائس بیالوجی سوچ کیمسٹری سوچ اقال اللہ بے کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رو سوال ہدایت اس در دست پائی کی حضرت اللہ مشتاق صاحب کشمیری ونند پن چھکے ان پر تمن میں شر کلامس کامڑی انسان آسن
us namaz paran paran wanan be kya par Allah taala karin moli sabas elmas barakat em yel por surah zilzal ki aye famay amal miskal zarratin khairin yara wa may amal miskal zarratin sharin yara Qurani Majid ka aye shu akoy karan tilawat Baas to yod vanni he tripadi ohle jisunun yo tarjamna yemis ganaj mirwais kashmir maulana mahmud yusuf rahmatullah alayh sun koshur tarjam yemis ganaj tafsir razaullah khan barelvi sobun tafsir yemis ganaj ashraf ali thanvi rahmatullah alayh sun tafsir yemis ganaj tafhimul quran sayyid abul ala maududi rahmatullah alayh sun tafsir yemis ganaj tafsir sanai maulana sanaullah amrasari rahmatullah alayh sun tafsir yemis ganaj justice mahmud taqi usmani sun tarjam yemis ganaj tuy musroi ta jawab neri chashmi maroshan dil mashad Bos arz karam ushaq sab samjhavan chike an pare timan me char kalam se adyan pade pade te chare allahu akbar oli mai van kunjai masjid andar kos gasun itihad magar andi waaz sod gasan ikhtilaf facebook moli chus na bke Nașu marajer karan nașu ladai karan nașu minish phasle ya so go janti thi ya so go jahannami ye perso pana hazrat rasul kareem sallallahu alaihi wasallam busak sabaran daban thazar bakchune hai me sab shi bilal se thazar bakchune hai me sab shi bilal se Abu Talib pathar Allahu Akbar Os mol di gola Krehni chami hum insan Bilal habshu ko rozan wol Magar taslim korum la ilaha illallah Muhammad Rasulullah Sallallahu alaihi wasallam agbanyo sahabi sahabiyot ne emizit allahu taala sini nabiyan enam sahaz gok mion bang hazrat bilali habshi radhiyallahu taala patil akwa ka par mangus raat asim bwana bai sirf hazrat bilali habshi radhiyallahu taala yele duniya maz karan intikal par malal muhammad rasulullah sallallahu alaihi wasallam ye chais aap pa me tu kyaj banan intikal par malal Quran wa innaka mayitun wa innahum mayitun sari duniya hamaz nerun toy di haz karun intikal ya rasulullah sallallahu alaihi wasallam ye Quran kai amek maine un hazrat sheikh nuruddin wali rahmatullahi alan deban hazrat muhammad haq sund pyoro dam dam jibril yar tas yemiz garyash kalam sheikh nuruddin wali rahmatullahi alan ayin bahawas Dapan Hazrat Muhammad haq sun pyoro dam dam Jibril yar tas magal timote ko rukhsat yeti perto oro wand mal samsar poshun kas mien akal chan varan Biel intikal par malalum naav chu chavan magar nazar sham pevan tat qabr mubarak as kun yes masjid nabiy as andar qabr mubarak janab muhammad rasulullah sallallahu taala alaihi wasallam hazrat bilal us yuta muttaqi te parhezgar emis go nay dil mubarak az bardash dun wain kya kar myanyo yaro myanyo sabo madina tayba hasandar judai goi udbar dil mubarak az madina trayat wot shahr sham sandar sham sham shahr sham tul hazrat bilal habshi radhiyallahu taala
مگر کالچس نماز با جماعت پڑھن پت اکثر تہجد نماز اندر آسن کرن زار پار ربس ربا دیم نا خوابس اندر زیارت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی مدین پر شہر شام دراو مولانا جامی دبن یوسف ون پنس پان سود دبن اس از حبشو رب العلی اسود آشنا گشی دم ازی احمد پنس پان سو ون ہا بلال چکو سو زانی ہی چاوشی لوگ دیوان دکت دوئی چاوشی وانن کالا کوٹا چاوشی وانن غلامنن غلام مگر عزت میلی اوئی تیلی یل چا دامن دوتو جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ تعالی ہن کرز دعا قبول خوابس اندر آج جناب محمد یا نبی صلی اللہ علیہ وسلم ملاقات کرنے پت فرمانے صحیح بلال رضی اللہ تعالیٰ عنہ کیا حد مدینہ مشتی اے بلال رضی اللہ تعالیٰ عنہ کیا حد مدینہ شنایات پیوان یتھوی خوابس اندری وشنیو تاریخ لیکن سبز گنن زاجرا واتن واتن ووت مدینہ طیبہ حسندر یہ کہ قبر مبارک اسندر آرام فرمائی تاکہ ایمی قیامت حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم کم تائم ان ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ چونس خاندار سند بو یار امت مدینہ طیبہ اسندر بلال حبشی رضی اللہ تعالیٰ تم سوز شیشے مینز بویس وینتو مسجد نبی بجائے اچھے مینز کریا ملاقات یل ایک سلائے کرن فرمنس اے بلال رضی اللہ تعالیٰ نو میون چی اک درخواست آز تی پڑکنا چی تی پڑ بان یل پڑو سو پڑن در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں گیا خوبی نبی دعویٰ دار یمنی اوس کرہن ماز کس چکس محبت اسندر جمعیت اتبائی محمد رسول اللہ سیرت لیکن پرمن حضرت عائشہ اس عائشہ یل بانگو سس پڑن مجید نبی اسندر اشار اوسس کرن مسلحات پڑھو اسی آسن محمد رسول اللہ آج چھنٹیم دچن آج چھ قبر مبارک اسندر پرمن اسنا مشیلیا کرہن ماز مشیلیا وینیش آج پڑت مجید نبی اسندر تمی انداز با تاریخ لیکن تنگ کرن پت اصرار کرن پت وضو بنوو چائی مسجد نبی اسندر آج تش تتن سک پاڑی ہن برابر موجود مسجد نبی اسندر یہ تن حضرت بلال اس بانگ پڑن در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر پڑھنے پتہ یلی ووت دبن اشہد ان محمد رسول اللہ دبن اشہد ان محمد رسول اللہ یم الفاظ پھورین برابر حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اس کے بہرحال بانگ مکران پتو سیوت ودن پرسن والے ونس اے بلال یہ کیا دلیل دب رات یلیم الفاظ اوسس پرنت دشن دس مبارک اوسس یل تراون اشار اوسس کرنا شد ان محمد رسول اللہ سائم نظر مگر نظر پیم باس قبر مبارکس کن یوس تقوی یوس محبت یوس اتباع صحابہ کبارن قصد جناب حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم پت استاون زدہ اس کائنات اسندر یسن درود آش پڑن حضرت محمد عربی پاڑن کیوں میانیو بایو اللہ تعالی سندی عظمت ایدری شمد گنہار دانس برابر تمس لانتی خدا یس خدا سند تذکر پت درود آش پڑن برزات اکس اطہر جناب حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم
درودس متعلق یس تہ ترجم یس تہ تفسیر یس تہ فلسفہ یس تہ سیرت یم یم کتاب تہ گری آسنو پڑھن سوت چھ گسن لڑائی بان اچھ بات قسم دی کوشن اس پک مولوین پت پت اے باسا گوسی آخرنی صبن مرید بیال تہ بھی گوسی پھلوین صبن مرید بیال تہ بھی گوسی پھلوین صبن مرید اج گس اعلان کرن یہ چھ مرید حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم یچ مقام اس نزدیک جائے بوشستات گپ اندر صامت یت ریاضت کرمت حضرت زین الدین ولی رحمت اللہ علیہ زال سنگوسس ناو ان سے تاریخ پر زال سنگوسس ناو اللہ تعالی نووس ایم اس پرن قیامت سائے مسلمان زین الدین ولی رحمت اللہ علیہ بیل تور چاس تچواریا پیر آسن درویش آسن نوجوان آسن مے گئی عقل حیران مے تو بھی آج پت ہتھ وری اے بزرگن یتن رٹمز جائے یتی اس دریازت کرن در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ یہ ہے گو وجہ حضرت شیخ نور دین کوڑ کوئی موئی کیو مسلمانو کولگائم کیو مسلمانو تمس کر تاج لار وات نو اسرار الان تے ونیان بلڈ الیکشن نوانیان میں بنو سرپنچ نوانیان میں بنو اسمبلی ممبر تو چھ پتہ تمس کیا جرم بنیو دپن اکوئی خدا نا او چھ سلاچا اکوئی خدا نا او چھ سلاچا ذکر روز کا کچھمو دبن میں پت پت پکن والی امبرن میں دونے اکوئی پچھا رزق روز کا مچھمو یلتیموی ون اتھاو تائید کرنی خطلان پیٹ پائیدل حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ شاید یت مجلس اندر یس تم دو خطبہ نکاس اندر آئیسے شامل میں وہ نیم لفظ آز دی میڈیا چھو لگیت کیمرا چھو لگیت اور آئی دی فتحی کالفاز چھ مرنور ساری را جنر آج انتہی کا ورنہ آج دی والی دی چھن ماننی اس کرکنا اس بطگوئی کنا آج زمان اوز دبکی جماعتن ہند قرآن کو لاہور قرآن زالتیم مے ون ایک دو ہمسائن ہوج ایک دم نے یا حج کرت اللہ تعالی واتن نیو سار نے اہل عیال سار یہ پکن سوئی مے گھر بو من شوز مے دبی مے پجے مس مبارکس گسن یا مے گھر یہ پکنا ور قران شریف دبنا تا مے باش یہ چ کالج سی یہ حج تو تے اہل قران مے دبی لگی چے گاری مے پڑھ الحمدللہ رب العالمین مسی کیا دلیل بنا تھا تچنا دی ون نیر نیر مساوا دو میتا بیا چ اہل دی سنن قران یہ چک سو یہ لگی چے گاری اس بٹ کوئی اس بکھرو ایک پار وے نش لاہور قران نش مدینہ قران قران چ چے چ سوئی مے چ سوئی اس نازل کر رب العالمین بزری جبریل امین علیہ السلام بل چ رٹن وول اس تاگن وارن کوش رٹن وول چچین پتہ نشمی پتہ بنچ رٹن ول خاتم رسول بادشاہ انبیاء کھا کے درش تاج سر اولیاء ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کرن بیان بچس اکی دو پنس خاندار سے قمیض مبارک اس دیون ٹیپ گٹن لاگن گو خاندارین گس خاندار سن پالور ہن تاون خیال ایکس دم نے خاندار دراو تر یڑ بولا تی میں خوش گشت کر اٹو بولا خاندارن پت یاسن ایمی اسن کتاں دوستاں لوگ مد اٹو ول س اسلام اس خلاف دپن مے لوگ بٹنس ٹیپ دین تو سن پے میت فا گندا اس مبارک اندر سون گوس نو حجرہ مبارک اندر میں پی پریشانی اگر اوڑا میور سردار محمد رسول اللہ یمن مائچ پائی مبارکن موائت تکلیف گرواج انشاء اللہ تشکرن دبن شام نماز ہتن واتن درواز گو ٹھوک ٹھوک اوڑا سا میور سردار حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم
mi-a tăi crec care, atas varvar aiciu, magar iendie andar atnistor, iutos nap nap carvun yohanduro i mubarak, mion hujra i mubarak o nap nap carit, am batuj mei sazan mi-a par alhamdulillah, rabbil alamin. Farmă Aisha, uinkes kya hamda purat? Bilo guzaras kan lo guzas chonis royes bala ya rasulullah. Mu'jizat andar amut, mi hazas pareshani, i pe ayam satan pan das mubarak andar magar tayilun mutashrif. Tu ya chu tit banay mi rabbul alamin hasin jamil. Mi haz lob yo satan ya rasulullah. Sallallahu alaihi wasallam. Itna naujwan gamit isoyet aspat darbadar. Isoyet aspat gamit darbadar. Communism aspat gamit darbadar. Capitalism aspat gamit darbadar. Ya aziz socialism aspat gamit darbadar. Yel miraj karno rabbul alamin janabi Muhammad Rasulullah. Ekis asman as phalon si mulaqat, bes hazrat Musa si mulaqat, bes hazrat Isa alaihi salam si mulaqat, magar shemis asman as andar yeli voy, atlabu panun hasin jamil boy, hazrat Yusuf alaihi salatu wa salam. Alaika salaika kurkima panu aylan wa salal maraba, yis yor aichi MC chasan karin salam, yani is masjid andar or aichi MC karin salam, achhan temis karin salam ke. Yon droi yel vosuk dum tkana panun tarf jibril garas kan yaz go hazrat yusuf alayhi salatu wa salam pat yel wapas ve farmok sahaban me anyu yaro me lo panan goy hasin jamil yusuf ch lab si maine hasin jamil insan magar paigambar alayhi salam magar agar lach bad hazrat yusuf aisen is brot kan agar karor baj hazrat yusuf si aj brot kan aisen asi vechin to tatan yo tatan so nazar aish janabi muhammad rasulullah sallallahu alaihi wasallam yani husni yusuf dami isa ye de bayzadari aaj khuba hamdar de to tanha dari magar me tajo me kadema yim yete naujawan me boy me mul yiman shet wari umar wo wani gasan hajab boy se tola je thod ye tola je thod at andar chhon ba ko da han pite ali dis ladai ke at andar chhon ladai ke ye kongis ban re resh thau da ban re resh ga se tena asum yim je tena resh khas te me apalo hospital te ratan ye chu resh os na panab karun roi mubarak par hazrat rasul kareem sallallahu taala alaihi wasalam be is da ban he charastau dapana charus gayi katha ya khay molis majlayan buchus na ind khod jan yeli molis majlayan molis wanan he ye chu gonai kyal chu karan daban ye me hamsayas property ke buchus na ind khod jan yel temis wanan ch kya ji karan daban aje phaki kar karan buchus na ind khod jan yel temis wanan ch kya ji karan daban ya khay rat sharab chawan chawan rotak buchus na ind khod jan prat kan divan panun panun gonai business gonas lajuk am sa chenis ladai kya han piya le diske agar mol bus garin ye chu galat karan فرمو حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم کو انفسکم و اہلیکم نارا گھر کی خاندارا اوراد پڑ اچھا اوراد پڑھنا صدقہ اوراد پڑھ ذکر اذکار کر مگر اگر گھر لبت مول چل لبت فن اولاد بن موج مے وشت کام مول پنس نیچیس کرن ات پڑھ ہے سی کیا نے پرن نماز کڑیس گری جلائے وطن لکھن اخبار اس لکھن پتی لندس مول زن دلیل دون یہ میت بنو می نم سائن ساس پور بوچ وین تے چے تے نوسس اچنا ہس دو تاون پے بوت اگر اللہ تعالی پن رحم کر ہس چ کر نام یا مال تے تے پور ختم عملن تے تے پور ختم یہ پور ہوک جون چ دزن نار صدر جو فرمانے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فمن یعمل مثقال ذره خیر یرا گڈنے کلیپ چھ ایمان اہل سنت والا جماعت والن یہ چھ جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی
ناو گژھ کرن مسلمان مسلمان ناو ییٚلہِ بچہِ زیٚیہِ فرموُکھ أمِس کٔرِو ستن دۄہن اندر ناو امہِ پتہٕ چھِ آسان مولوین فونن پٮ۪ٹھ فون ہتہٕ حظ مےٚ کریاو ییٚمہِ آیہِ جان چھا ییٚلہِ أمۍ سُنٛد باغس اِجاد کَرن بیٚیِس فون جان چھا فرمو حضرت رسول رحمتن اگر مسلمانس ناو آسہِ قرآن سنتس تابے امہِ ناوُک اثر روزِ بچس قبرِ وسنس تانۍ أمِس روزِ نہٕ صحت ٹھیٖک کینٛہہ ناو گژھِ آسُن مسلمان ناو مگر گۄڈنیُک خلیٖف چھُ جنابی ابوٗ بکر صدیٖق رضی اللہ تعالیٰ عنہ باسیت امیر المومنین اوس مدیٖن چہِ تٔمِس آما ماجہِ پھیرے نا پراوٕنہِ یۄس سیٖرتٕچ کِتاب تہِ گرِ آسہِ سیٖرت ابوٗ بکر صدیٖق پٔرِو تُہۍ تتہِ نیو تُہۍ پانے یہِ اوس گۄڈٕ أمِس دِوان آب وضوٗ خٲطرٕ پتہٕ پالہِ لیوٗنا ڈوٗنا پتہٕ اوس پھیٖرِن پلیٹ بناوان پتہٕ اوس شہلاوان آپراوان اوس مدیٖن چہِ مۄنٛڈ ماجہِ یہِ اوس دَپان مےٚ ناو چھُنہٕ گاش گوٚبرِیا ژےٚ کیاہ ناو دوٚپُن مےٚ چھُ ناو جِنابی ابوٗ بکر صدیٖق رضی اللہ ژٕ کٕمن وَنکھ حُکُمرانن وَنہِ کھا حُکُمرانن وَنہِ کھا یِم کلام تِم بَرنٕے کالے بنٛد تِمن چھی نہٕ وَنان یِم کلام ییٚلہِ ابوٗ بکر دُنیا منٛز درٛاو دوٚیِم خلیٖفہٕ بنیو جِنابی فاروق اعظم رضی اللہ تعالیٰ أمِس آیہِ یار دوس أمِس آیہِ امیٖر المومنین مدیٖن چہِ پھلٲنۍ ماجہِ ہُنٛد تھٲیزِ خیال کیازِ أمۍ سُنٛد خیال اوسُے تھاوُن جِنابی ابوٗ بکر صدیٖق رضی اللہ تعالیٰ عنہ أمۍ دوٚپ ییٚلہِ میون یار یہِ عمل کران اوس صحبتے صالح تورا صالح کُنن یِژھ بانہِ موجوٗد سۭتۍ پَکہِ نٮ۪مازِ گُزارٕے بَنہِ اِنشاء اللہ یُس چرسہٕ وٲلِس سۭتۍ پَکہِ کینٛہہ نتہٕ کینٛہہ لارٮ۪س یہِ سٲری سۭتۍ پَکہِ کینٛہہ نتہٕ کینٛہہ لارٮ۪س یہِ شرٲبی سۭتۍ پَکہِ کینٛہہ نتہٕ کینٛہہ لارٮ۪س دَپان امیٖر المومنین ژاو أمِس مۄنٛڈ ماجہِ الیک سلیک کوٚرنس مال یا مکان کوٚرنس صاف تریش کٔرنس تیار پھیٖرِ نا پٲنِس مگر تٔژٕے پہاے أمِس ما چھِ پَتہ میون یار اوس گۄڈٕ شیلاوان أمِس آما ماجہِ سۭتۍ وَدَن وَدَن کرٛیکھ نیٖرِتھ ہے میانہِ ابوٗ بکرا ژٕ چھُکھا سُے ژٕ ٲسٕکھ مےٚ پھیٖرِ ناپراوان شہلٲیِتھ ژٕ اوس یِم پھیٖرِ ناپراوان شہلٲیِتھ آز کیازِ دِژیم تٔژٕے پہاے بوزن وول چھُ فاروق اعظم رضی اللہ ییٚمِس خوفہِ خۄدا تیوٗتاہ اوس ییٚمِس خوفہِ خۄدا تیوٗتاہ اوس یہِ اوس وَنان میانیو یارو ییٚلہِ مٲدانہِ معاشر کرِ بپا رۄب العالمیٖن اگر اللہ تعالیٰ اعلان کرِ سٲری ترٛاوَکھ جنتس اللہ نہ اکھ انسان مےٚ چھُ یوٗت بیٖم قیامتُک یہِ اکھ انسان آسہِ گۄناہگار فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمونکھ تہنٛدِس رحمتس پٮ۪ٹھ چھم تیٖژ نظر اگر یِہوے خۄدا کرِ اعلان مٲدانہِ معاشرس اندر سٲری نِمکھ جہنمس اللہ نا اکھ انسان یُس یہِ اکھ جنتس واتہِ یہِ آسہِ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ أمی ووٚن مدیٖن چہِ آما ماجہِ موجی ییٚمۍ سُنٛد ژےٚ ناو ہیوٚتُتھ ابوٗ بکر صدیٖق سُہ ترٛوو قبرِ اندر أمِس آما ماجہِ ژٕ وَدَن وَدَن کرٛیکھ نیٖرِتھ گوٚبرِیا مےٚ تے دوٚپ ابوٗ بکر گژھِ نہٕ آسُن سوزُم آپراوان پھیٖرِ نہٕ شہلٲیِتھ میانہِ عزیٖز نوجوانا یہِ گوٚو مدیٖن چہِ مۄنٛڈ ماجہِ ہُنٛد حال ییٚمِس گرِ موج آسہِ بُجرس اندر ییٚمِس مول آسہِ عُمرِ ہِنٛدِس حدس ووتمُت فمیا ملمِس کالس ذرتِن خیرن یار ومیا ملمِس کالہ ذرتِن شرن یار گنہردانس برابری خٲر آسٮ۪تھ کوٚرمُت یہِ آسہِ ییٚتٮ۪ن موجوٗد یہِ شر آسٮ۪تھ کوٚرمُت گۄناہ آسٮ۪تھ کوٚرمُت یہِ آسہِ لیکھن وول لیکھن یہِ آسہِ پیش در دربارِ حضرت اللہ ماجہِ ہُنٛد تذکر اوس محترم گُلزار صٲبن امام غزالیس مُتعلِق آمُت رحمتہ اللہ علیہ ہیٚکن اختلاف ٲسِتھ سیٲسی اختلاف دیٖنی اختلاف مگر کَتھ یۄس صحیح آسہِ وَنن وول ٲسِن گاندھی جی تہِ یہِ ٲسِن پنڈِت جواہر لال وَنن وول ییٚلہِ کَتھ صحیح آسہِ أسۍ ہٮ۪کو خۄطبس اندر تَمیُک تذکر کٔرِتھ امام غزالی رحمتہ اللہ علیہ کوٚر اَکہِ دۄہ ماجہِ پنٛنہِ عالو گوٚبرِیا پھلٲنۍ کٲم کر أمۍ ووت واپس جواب مگر أمۍ سٕنٛز آواز گٔے ماجہِ ہِنٛدِ آواز کھۄتہٕ تھٔز أمۍ پَشتو أمِس پیوٚو نہ یاد وبِل والدینی اسانا اہن حظ أسۍ چھِ پَران پَتہٕ ییٚلہِ مولوٗم کَران دَپان حظ یُس کالہٕ واز پَرنہِ اوسُے تٔمۍ سُنٛد خبر آوان دَپان حظ کھےٚ کَتھ حظ 30 ؤری گٔیَس مٲلِس علایہِ دِتھ 30 ؤری گٔیَس ماجہِ علایہِ دِتھ ژےٚ آوٕے واز پَرنہِ مگر گَرِ چھَس نہٕ خبرا وَبرا کینٛہہ
امام غزالی دراو ہمسائے زبن اے کٹہنا آگ دی کٹہنا آگ یا ساولا آگ خرات اس کرن کا انکار الصدق رد البلا نظر نیاز کرن سوچ ینواجنن بلائن رخصت کرن عرش مجد کا آگ فرمائنی محمد رسول اللہ صلی اللہ علیہ کرو کت پر تفتہ قرآن مجید اس حدیث مبارک اس امتل کٹہنا بسم اللہ اللہ اکبر نہ مائی سی مشور نہ مول سی مشور ماس پھل کرن تیار یم بگر تامت المساکین مسکین اندر مائی دس گبریا یہ کیا کٹہنا ساولا مور سے میں ووت کہ موجی پوز ون یہ میں اوج آلو کورت مے دت جواب مین آواز گئی چانی آواز کو پھز مے دب امام غزالی گوس رتن خدا صاحب اوج پیٹ مان سارے عمل گسن ضائع تو برباد فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ یہ گنہر دانز برابر خور کری مسلمان کلم پرن وول یاسس موجود اتھے جا واریات جنت اس واجن تو تتا یہ تتائن قابر ہندی مجل نش آزاد کرس رب العالمین یہ چھو گورننگ منزل قیامت سائے واتنس گورننگ منزل کو قابر کیان سن قبر شے پویزن شے ارے کیان سن قبر شے سیا چا مے شاید وارن شے ونمت کتابن چھ مے ناو یاد کی شخص آکاو سٹا تھد سے کس عالم اس نش دن ذات از ینگ جس دزم فقہنا دیت عالم شریف پڑھو مو زدان پڑھو آیت الکرسی پڑھو ون نزل مل القرآن ما هو شفاء و رحمت للمؤمنین ولا یزید الظالمین الا خسارا قرآن مجید کی آیت رحم تے رحم شپ شپ ایم پر عالم شریف سے اللہ تعالی کنی شپ یا صبح دی بنات چانی پھکشت داغ تیزی بے پڑھنے عالم شریف موز دین یل اللہ تعالی کنی شپ یا ترمی دو دمنا تاز داگ تیزی ایم ایلی من ونسل گبریا پاتھر بیت چکم سی دزی گوڑنک دو ونسل کی دنس ناز گوڑنک دو آگت میں ونی اک بوانا ہے چھ پرنی زندگی ان داستار بہز ونائی میں کیا دلیل میں آز گزرے و آز پاتھ ریت پانن مول رب یت مائلی سے اندر امس مول موج کابری اندر تیمن کر مغفرت جنت اس اندر کرو گائے سہنین مال الماج انسان سہنین اسی زوکاری بنسان دنیز مگر میئی مول اس حرام اس دولت کرمز جمع میاز اللہ تعالیٰ نے ہدایت کرمی دب ربا چنا سلائیم دینار طلب سیری روپی طلب سیری یم تراب مول اس کابری اندر بکیاز رٹ پانس میں آج وہ کسی مشور لالٹن تلم پہنچے اٹھ دئی دہ دئی کھوجم پنس مولس قبر یہ روپی ٹھیل ترو میں مولس شاندس تال ام پہ کرم قبر وان مگر میں پانچ شی دی خیال بوچا یہ عذاب قبر چھ برحق کن بیان حضرت رسول کریم فمن یعمل مثقال ذرۃ خیر یرا بادراس کال پچ بی لالٹن ظلم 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 قبر کھوج مے وشم دینار پنس مولس کھور نٹ پہ تال تائیں سر سی لگت یل میں نظر حضرت رو گوم تصدیق بر حق عذاب قبر کو بیان رسول رحمتن مگر میں اب یاد خیال میں تو بلاغا 21 روپے انگج بوچھا میں دجا کہ نہ میں از وج وار وار انگج 21 روپے لوجم تمی سوت اس دوز میں مولوی سو دس ایت میں کاش گڈنک دو ورن بدی ماین پھوکے بدی ماین پھوکے گو جہنم کی نار سے دس چون انگج اچھن میں نشاراج دن تیل کیا حض بھائیم نس آتو علاج ورمت رسول رحمتان صل اللہ علیہ وسلم نیر گاس تحجد نماز کر قائم نماز رکھو جورا پر روت لے پات واد زار قطار یس اوش ترائیت یہ تراز دجمی چی انگلی پیٹ جہنم اگنار چھوڑائی رب العالمین آدن کوچک وزو ہست سرانیس نمت وری میانی مالیا ساجی وری میانی جوانا پانسا وری میانی بھایا آدن کوچک وزو ہست سرانیس یا امنا دانس دور گئی ایشت سے
Я Мадина Тайба вот мне Мадина пер Макастан Макайми Абу Аджая эти гудрей вольда хадрат расул рамаз батмангу Аллаху таала сиджазат раба мэдит маджин кабр пер иджазат гасмас иджазат этис хадрат эли толок сойд ради Аллаху таала ано вот маджин кабр тан дапан йот удук йот хорук чешмани мубаракош садри мубарак то кабр мубарак аспер патар حضرت علی لوگ عرض کرنے تھا زیادہ کیا اسی وزن فرمونس یا سموش یا سچم علی رضی اللہ تعالی عنہ موش پارنی کی میانی نوجوانا چا کشی ورن قبرستان مگاس چندروار بموار بدوار برسوار جمع بٹوار یم دو فرصت چیت فرصت گیسی آمین نماز پرن پت نماز وروی کنی خاش ٹائمس اندر ایج گسن ایج گسن مولیز ماجیز قبری پیٹ مول چھ قبری اندر ایم چھ ایم اے کرمو تنم نیچو ایم کام کرمو نیچو یا ایسن دپن ربس ربا اولاد اترائی ام پات کن ایک دو تی چھسنا یاد پیون رب رحم ہما کما رب یعنی سگیرا یہ پرسی تیمن میں آئین نیچیز ناو جوار یہ من مول قبری اندر یہ من ماش قبری اندر اوش چھ گسن یم دو مہراز نیرو ہوورگر کھان دائری نیان اوش چھ ایم سات والا نیچن جان یہ چھو تو ہی تھی وارن مگر تو کریم مطالعہ یہ میں وریہ سندر زاہ مولز ماج پھائیتے پور وہ یہ ساتھ مہاراج راہ ہے میں ساتھ کیا گئے چک نیر وین کوپتہ نماز پڑھت کوئی وچھنی گس قبرستان نیر صبح نماز پڑھنے بعد گس قبرستان ایتے من ربس ربا و دل والدین ایسا انا رب رحمہما کما رب یعنی صغیرا